آج چھ ونان یت وناک چترتھی یہ گنیش جی سن برتھ ڈے آسان اس ہر وری یت رتس من اس کشر رت بادر پہ یہ ات رتس من تو آج یہ رات پہ شام پہ ہاون چلان تو ام سن دہ منا ونکس مگر کشیر من بیاک پرتھا تک ات کن مہاراشٹر من گنپتی آج ستھاپن کران اڑ تھوان ستن دہن اڑ تھوان کہن دہن پہ تم وسرجن کران سمندرس من یا دریاوس من سانہ کشیر منشر بٹ اچھ یہ گر تناوان مگر کت کن بنا صبح وتھان شران مطلب صفا وفا کر پہ بنا تنا کشر پہ روٹ روٹ گو تک اوٹ آسان گیو آسان مدریر آسان یا آج شکر سہ بنا پہ گر تمچ پوزا کران تو یہ صرف کشر بٹن منت باقی یتیا تند نبر تم کران یا آنان تم مورتی تمن تم گر کران تم اڑ کران ستن دہن پوزا اڑ کران ژن دہن پوزا اڑ کران کان دہن پوزا تو پہ تم وسرجن کران ات تو پرسو پہ کور اس صحیح کہ آسو یہ وسرجن کران اس میں کیونکہ تھی وچان مے پت کن لوکٹ موکٹ گنپتی انومت اس نبر پہ پونا پہ تو کرو یہ کہمی وسرجن امچ یت اس پت کن جہلم یت ویتس تام ونان سو دیٹ کہ اس گسو پور ہندوستان کس تت قومس ست شامل یم یم چیز بناوان چھ مگر یم کشیر بٹ چھ یم کشیر مز بسان ہے یم کشیر مز بسان چھ اکشش گنپتی آرس مز ہون کران کیونکہ گنپتی آر چھ سجا یت گنپتی جین مورتی چھ یس کم سے کم اردہ شت وری پران چھ تو یہ سدی وناک سدی وناک ہندوستان مز زی ٹیمپل اکشیر مز سری نگرس مز یت تھی ونکس کھڑا چھو بیاک بمبے مز ٹھیک ہے تو آج ونکس تمچی پوزا سپدان بھائی چارہ خاطر یہ میسیج کہ یت کن ہر کان مذہبی تہوار بناوان عید بناوان دیوالی گرو پرب اچھے ہمیشہ آمت کشیر مز نمت بروٹ تک وٹے بنا حیرت نمت پتہ اتھے کن بنا تو یہ لوکل اس کے مسلمان بھائی دچن کھو تم تیت مز شمولیت کران تم تین اس یہ تبرک مطلب سبزی اس رنمان بت کی نفر تم تیت مز شمولیت کران تو تم سک بھائی چارہ بیس بیاکھ چیز یم تی چیز لگان یہ ازک دہ یم میکسیمم ساری کشر مسلمان تم میجارٹی کمیونٹی تم کنان بس اشوک کمار جی یہ گنیش جی سند آج دہ منا یت ونان گن ژودہ کشر پاٹ مطلب گنیش چترتھی کس ناوس پہ یہ منا یہ پور انڈیاس مز بڑ جوش خروش سان منا ات گنیش پوجا ونان خاص کر مہاراشٹرا مز یہ بڑ فیمس امیک یہ سات اٹھ دہ منا امچ پوجا تت کر بہس یو پی لکھنو مز تی بڑ امیک گہما گرمی سان یہ منا اچھا یہ ساری گھر وستھاپت کر ام سی مورتی گنیش جی گھر پہ امس پوجا کر پہ محل وائز بجن آسان گیت گیون آسان تو ہرش اللہ سان منا یہ پرون یتن یہ مندر یت زن گنپتی ہار مندر ونان اچھا گنیش جی وستھاپت یہ ستھاپت ساری تو وستھاپت ثول میں نیرت کی سن زن کشمیر کمیونٹی وستھاپت ونکس بٹ گنیش جی ستھاپت اگر اس سدھ وناک ناؤ ہمو سدھ وناک مندر